مردا من کشت و یک وار من سر نرونڈی۔ نہ کہ وتی ماتا گلیں، نہ کہ ما گوں چکا روئیں۔ جنین، من ترا مرچی صاف صاف گپا گوشیں۔ تو نندے بنند، تئی لوگ ایں۔ منی کرا ہر رو مایا اے گپا مجن کہ وتی ماتا گلیں۔ تئی وڑیں جن من رسی، منی مات ء وڑیں مات من نہ رسی۔ من وتی مات ء ہچبر تئی واسطہ گلینت نہ کیں۔ تو اگاں روئے، وتی چکا زیر برو، ترا اجازت ایں۔ ہر وھدی تئی دل سیر کن، پدا بیا تئی لوگ ایں۔ منا شما گنتے پریشان کتا گوں۔ مدام کائے تو گشے کہ تئی مات ء منا کشت۔ منی ماتی پیرا سری ترا چیا عذاب کتا؟ ترا چی گوشی؟ ترا ہمے ہبرا گوشی کہ برو منی واسطہ گلاسی آپ بیار، نشار منی سبارگا بیار۔ ہمے چیزا تو گشے ما عذاباں، ما تکلیفاں۔ اگاں اے چیز صحیح گما نہ باں، تو کہ نشاری حق ادا کت نہ کنے، تئی راہیں برو۔ ترا من نیمگا اجازتی، ما وتی ماتا گلینت نہ کیں۔ سمجھتے؟ کریم، تو وتی ماتا بزور بنند، ما شتاں۔ برو، اللہ ء میار ئے۔ مدثر۔ بیا۔ ما شتاں وتی ماتا بزور بنند۔ برو، برو۔ ہر رو بیا، مات چشیں، مات اے وڑیں، برو من نہ لوٹاں تئی وڑیں جن۔ کہ ہر رو من گوشی کہ وتی ماتا گلیں، تئی واسطہ من وتی ماتا گلیں نا۔ تئی وڑیں جن منا ہزار رسی، ہزار اگاں من بلوٹاں تہ لین بی۔ ماتا گلیں پہ تئی واسطہ، تئی وڑیں جن منا کئے تو رسی، بلے من ماتا وڑیں مات کو اچ بیاریں۔ بے عقل گوں تئی بے عقلیں گپاں۔ من چو کریں، نشار چیا کوکارا جاکا مدثری توار کو؟ اما بیا دے نند۔ آ من چو گپاں بجن، نشار چیا جاکا؟ اما تئی نشار ء سر ء ہوش شتہ۔ ہر رو گپ دو نبی کئیت منا گوشی کہ وتی ماتا گلیں۔ اگاں تو منا زورے وتی ماتا گلیں، اگاں منا نزورے و منا اجازت دے۔ نوں اما تو بگو مات گلینگی چیزاں۔ شما مئے قبلہ ء، مئے جنت ء، شما مارا آپ و آسا بچارینتہ۔ نوں آ ہر رو کہ منا ہمے یکیں گپا جاں۔ من گو تو شت کنے برو، من تئی واسطہ وتی ماتا نہ گلینی۔ من ہمے یکیں گپ جا، زاری کو وتی چکے توار کو شو، من گو برو اللہ ء میارے۔ من چو کریم، منی گپا شری ء سرا گوش دار، من تئی ماتاں۔ بریں رویں نشارا کاریں۔ اگاں تو منی گپ نزو، گڑا من ترا وتی شیرا ناپیل کیں۔ اما اے چہ گپاں تو جنگا ئے؟ نشار نہ نندی لوگا۔ آ کہ ہر رو ترا پریشان کن، منا پریشان کن۔ گڑا بل شترے ہمودا وتی مات ء لوگا رو، پت ء لوگا رو۔ تو اے پیرا سری کجا روئے نندے اما؟ تو چونیں گپ جنگا ئے؟ من ترا ہچ وڑا یل دات نہ کئیں۔ من چو اللہ بادشاہ ء، اللہ گپور رحیم ء، ما وڑے نہ وڑے کئیں وترا ٹھائینی۔ من چو ما ادا نشت نکی شمے کرا، شما قیامت بے، تکلیف بے، آپ ء، نان ء، شام ء۔ من نلوٹی کہ منی چک تکلیف بہ بی۔ من چو منی گپ ہمشاں، تو گوں جنینا وش بہ بات ئے، آباد بہ بات ئے۔ مات ء اگاں گپا زورے و برے، اگاں مات ء گپا نہ زورے، آ نوں تئی مرضی من چو۔ اما تئی گپ من سر و چماں۔ تو اگاں گوشے انو شپیں، من گوشیں شپیں۔ تو اگاں گوشے انو روچیں، من گوشیں روچیں۔ تو مئے مات ئے، مئے جنت ئے۔ گڑا برے من چو دیر مکن، برے نشارا نماسگا داریں۔ تئی نشار وان نہ نندی۔ ہاں کریم، تو گوں ماتا کوا روئے؟ من چو، من نشار ء رندا روگاں، نشار ء زار کتا۔ نشار مردا گوشگائیں وتیگا کہ برو وتی ماتا گلین۔ مات گلینگی چیزی نہ، بلے نشار ء ضد کتا۔ مارا وشانے کنے کارنے۔ بریں گڑا رمنے کارنے آئی۔ کائے گو من چو تو؟ برنے۔ برنے۔ الا ابا ایں، الا ابا ایں، اما ابا ایں، ابا ایں اتکا۔ منچو مدثر جان تو وش ئے؟ او اما ما وش آں۔ تئی ما چون وش ئے؟ او۔ اللہ وش بکن۔ تئی ما کجیں؟ اما لوگا ایں۔ او۔ مدثر بیا ادا۔ شما چیا اتکگے؟ نشار ما تئی گوں مدثر رندا اتکگیں۔ ترا من دل سیاہ کتا نا، ترا من تکلیف کتا، تابان کتا، منی جند روتیں۔ تو گوں کریمہ گوں چکا وش و راضی ببو۔ من ترا تکلیف کتا نا، آپی لوٹتا، ورگی لوٹتا، نوں تو دل سیاہ نہ بئے۔ منی جند رو، تو گوں کریمہ گوں چکا اللہ شمارا تپاک بکناتے، شما مدام تپاک بباتے، منی دعائیں۔ منا یلہ دیے، منی جند رو، نوں تو دل سیاہ نہ بئے نا۔ بچا تو منی گوار ئے، من تئی برات آں۔ تو گوشگائے وتی مردا کہ ماتا وتی مزور۔ باندا روچ تئی چک سر کاں، سر و سانگ کاں، گڑا آئی ءِ جن گوشی وتی ماتا مزور کن، ہرچ تئی دل ءَ چی گوزی؟ لالا، تئی مرچیگیں گپاں منی چم پچ کتاں۔ من ترو منا معاف بکن۔ معاف ئے۔ نشار سالے 12 ماہ تو معاف ئے۔ اللہ شمارا آباد بکن۔ اللہ شمارا چری مصیبتا چہ بگیشینات۔ شما تپاک بباتے۔ جنین، نوں من نگوشے کہ ماتا گلیں۔